الوغ الطابلو دي فونكسيون ديريفي في هاد الكا هذا غناخد لي زيكزومبل. عندنا اف وعندنا اف بريم. اوكي شباب، دونك هي لي نومبر. مثلا خدينا 2 اونتر بارونتيز بريم راه هي 0 ناقص 3 بريم ايكال 0. racine de 2 sur 5 entre parenthèses prime égale à 0. 10 à la puissance 7 prime égale à 0. Donc أي nombre كيف ما كان البريم ديالو égale à 0. شباب أي nombre كيف ما كان البريم ديالو égale à 0. دونك في الحالة هاد لو نومبر هذا اللي غناخدو حنايا غيكون هو A remplace بحال 2 3 5 7 moins 1 demi pi sur 2. chaque constante dérivée ديالها égale à 0. الديريفي ديال x égale à 1. اوكي الديريفي ديال x égale à 1. الديريفي النومبر يعني x بريم الشباب égale à 1. ax دونك بحال لو كا ديال 2x بريم. هنا البريم تتانتيريسا غير ب x. تبقى 2 fois x بريم. x بريم égale à 1 ça veut dire que 2 fois 1 égale à 2. دونك هنايا الا كانت ax بريم غتولي عندنا هي 1. دونك 2 ax تولي 1. بيان سور a خصها تكون ديفيرون دو 0 باسكو هنايا إلا كانت 0 ميكونش x اصلا. x على بويسونس ان. دونك الا شديتي اي عدد درتي اون بويسونس ان. اوكي العدد كيف ما كان خديتي على بويسونس ان. اوكي كيف ما كان هاد العدد خديتي على بويسونس ان. مثلا خدينا x على بويسونس 2 بريم. لو بويسونس تهبط تولي كويفيسيون و تتنقص بدوغري 2 موان 1 دونك تولي 2x على بويسونس 1 x على بويسونس 3 بريم هي 3x على بويسونس 3 موان 1 و 3 موان 1 هي كاري دونك هي 3x كاري. x على بويسونس 4 خا الشباب بريم هي شنو هي 4x على بويسونس 3. دونك هاد البريم هذا اللي عندنا هنايا ديال اي نومبر اول حاجه البويسونس تولي كويفيسيون. اوكي شباب ومن البويسونس تولي كويفيسيون تنقصو منها دوغري. ليكزامبل ديال هنا x à la puissance n ça veut dire que n x à la puissance n moins 1 tel que n appartient à n étoile ça veut dire que n تقدر تاخد لي فالور 1 2 3 4 ainsi de suite les nombres vraiment exacts les entiers naturels non nuls. حيت الا كانت تاخد 0 اصلا في الحالة تكون بويسونس اي حاجه على بويسونس 0 ايكال 1 دونك ما مسلكناش ما كاين 0. الا كان النومبر مع x على بويسونس ان مثلا 3 x على بويسونس 7 بريم. قلنا البريم ديما تتانتيريسا ل x دونك 3 تبقى و x على بويسونس 7 نديرو اونتر بارونتيز بريم. x على بويسونس 7 بريم شنو هي 7 x على بويسونس 6 وفي الكا هذا هي 21 x على بويسونس 6. Ok, donc ax à la puissance n, il y a a multiplié par n x à la puissance n moins 1. Ok, racine de x il y a 1 sur 2 racine de x. Donc racine de x il a اعتبرته racine de x في racine n هي x à la puissance n demi ودرنا بريم هنا نديرو بريم هنا ونفس القضيه اللي درنا على البويسونس تبقى خدامه. دونك هي 1 demi ولات كويفيسيون x à la puissance 1 demi moins 1 1 demi moins 1 هي x à la puissance moins 1 demi. دونك شنو يولي عندنا غتولي عندنا 1 demi multiplié par x à la puissance moins 1 demi و x à la puissance moins 1 demi هي 1 sur 2 x à la puissance 1 demi parce que ولات في الدينوميناتور ولات البويسونس بوزيتيف x à la puissance 1 demi هي racine de x 1 sur 2 racine de x. Dans ce cas, tu m'as prime racine de x prime directement, c'est ce que tu vois 1 sur 2 racine de x. Ça se montre au chéri. 1 sur x qui est moins 1 sur x au carré. Donc, c'est le tableau des fonctions usuelles. On va voir les fonctions trigonométriques.